السلام علیکم مائی یوٹیوب فیملی ممبر سارے، تے کیویں حال ہے؟ ٹھیک ہیوے؟ امید کرینداں تساں سارے ٹھیک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ اچھا سنگت، تساں ساراں بنداں دوستاں مائی ویڈیو اڳے ݙیہدے رہندے ہو تے کوئی چس کونی، پتہ نہیں کتھاں رہ ڳئے ہوئے۔ اڄ کل ویڈیو نہیں وے کوئی خاص رسپانس ݙیندے پئے۔ تے چلو، اساں تاں ویڈیو بݨاوݨ لڳے ہی رہوں، لڳے ہی رہوں۔ تے کوئی تساں جواب کمنٹس جے تئیں نہ ݙیسو، اساں تہاکوں کوئی خاص ڳالھ نہ ݙیسوں۔ ساݙا ارادہ تاں ہئی تہاݙے ہک اڄ خاص ٹاپک پیش کرݨ دا، تے لیکن ٹاپک پیش کریندے ہیں، لیکن اوں توں پہلے کوئی میں ݙو چار ڳالھیں، اوں توں بعد تہاکوں ساراں کوں حال حویل کریندے ہیں۔ ہک نویں شے ݙکھاوݨ لڳا۔ ویڈیو تے سارے اینڈ تک بݨے رہسو تاں تہاکوں شے ݙیسی تے بڑا مزہ آسی۔ اساں ہک نویں شے کیتی ہے تے میرا دل ہے کہ تہاکوں اوندے استعمال دا طریقہ ݙسوں، تاکہ جیکوں نہ ہی ہووے علم تاں علم تھی ونڄے۔ ٹھیک ہے، باقی تساں سارے دوست جیڑھے نویں آئے ہوئے میرے چینل دے اتے، جلدی نال سبسکرائب کر گھنو، لائک کر گھنو تے شیئر کر گھنو۔ تے بقایا تساں امید کریں تساں سارے ٹھیک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ گرمی عروج تے ہے، پکھا اتوں ݙیکھو چلدا پیا، لیکن پسینہ والی متھے تے آ ٻیٹھے۔ تے میں اپݨی کیتے ہو اتوں نیندری کافی آئی ٻیٹھی ہے، جو راتیں تقریباً 3 تئیں جاڳدے رہے ہیں، تہاݙی خاطر جاڳدے رہے ہیں تے سمجھیندے رہے ہیں۔ راتیں میں لاہور چ ولاں شے گھن کے، میں کہا فجر تک سارے دوست سنگتی تسلی نال سمجھائی گھناں، ݙکھائی گھناں تے ݙسائی گھناں بھئی کیا ہے تے کیویں سین تھیسی۔ ٹھیک ہے، لیکن تساں دوست کمنٹس کریسو، لازمی کریسو، میں تہاݙے انتظار کریساں، تہاکوں ولدی جواب وی ملسی۔ تے جیڑھا نہ کریسی تاں اوندی مرضی۔ اڳے ویڈیو کٹ کٹ کے ݙیہدے رہندے وے، کون وے توڑ ݙیہدے، کون سر تے چاڑھی ٻیٹھے تساں ساکوں۔ بس لڳے ودے ہیں بھئی واچ ٹائم کہیں ویلے پورا تھی ویسی۔ تے لڳے رہسوں، ہر کہیں کوں اپݨا بندے کوں فائدہ ہوندا ہے۔ تے فائدے اٹھوے ہر کوئی کریندا ہے۔ اساں لڳے پئے ہیں، کریں تاں مونوٹائز تھی ویسی۔ تے تہاݙے سارے دوستاں دا شکر گزار ہیں جو تساں سبسکرائب دے نال میری حوصلہ افزائی کیتی ہے، 1550 تھی ڳئے۔ لیکن واچ ٹائم والا تہاݙا حال کونی۔ یکے رڄ بے بختے ہیں۔ تے بہرحال تساں انہاں کوں کمنٹس کریسو، جیڑھا جیڑھا بندہ میرے نال سپورٹ کریسی، ویڈیو ݙیکھسی، ݙسیسو، تاں میں ہر ہک بندے کوں گفٹ بھیجیساں۔ اپݨا ایڈریس میں بھیج ݙیسو، جیڑھی میں ساراں توں اہم ڳالھ کرݨا، ہر ہک سنگتی دا گفٹ آسی۔ جیڑھے جیڑھے میری ویڈیو ݙیہدے پئے ہوئے، اپݨا اپݨا ایڈریس کمنٹس وچ ݙسیسو۔ تے انشاءاللہ ساراں کوں گفٹ ملسی 14 اگست تے۔ سارے جلدی جلدی آؤ ݙسو۔ جیڑھے نویں آئے ہوئے، سبسکرائب تے لائک کر گھنو، شیئر کر گھنو۔